الحمد لله والصلاة والسلام على رسول الله اما بعد. برادر سوال نمودند که کسی که به خاطر دفاع وطنش می جنگد، به خاطر دفاع قومش، قوم کفری هست، کسی نباشد، می جنگد به خاطر ملتش که از کفر و مجوس و غیره عبارتند می جنگد، آیا در حالت مرگش این را شهید گفته می شود؟ زیرا که امروز ملاها همچنین انسانها را شهید می نامند. البته این سوال یک برادر است. سبحان الله، در حقیقت در یکی از حدیث های رسول اکرم صلی الله علیه وسلم آمده است که وقتی که قیامت نزدیک می شود میزان ها عوض می شود، یعنی بسیار مسائل عوض می شود. حق را باطل می گویند، باطل را حق، شهید حقیقی را گمراه و تروریست می گویند و یک بدبختی که کافر مرده است شهید می نامند. الله المستعان. و افسوس، صد افسوس و جای تأسف است که بعضی از انسان‌هایی که خود را به اسلام نسبت می‌دهند، ملا خود را می‌نامند، به همین فتوا می‌دهند. خصوصا امروز ملاهای طاغوتی، ملاهایی که لشکران طاغوت هستند یا که مفتی‌هایی که لشکران طاغوت هستند، همیشه فتوا می‌دهند که کسانی که برای دفاع این وطن دموکراتی مرد شهید است. حتی مفتی‌های صوفی برای دولت روسیه هم همین را گفتند، هر کسی که به دفاع روسیه مرد در کجای نباشد این گویا شهید مرد است. اعوذ بالله، اعوذ بالله. مختصر جواب این است که هر کسی که به خاطر دفاع وطنش وفات کرد و تمام جنگش به خاطر دفاع وطن بود، خدمتش به خاطر دفاع وطن بود، وطن دموکراتی، ملحدی و غیره، نه به خاطر الله و رسولش، دفاع الله و رسولش، به خاطر قومگرایی، ملتگرایی و عصبی بود، این همه عملش کفر است. و در حالتی که در همین حالت مرد، این هیچ شهیدی نیست، چرا که عملش به خاطر الله نیست، چگونه شهید است؟ در روایت امام بخاری آمده است، در کتاب امام بخاری از ابی موسی اشعری که میگویند قال سئل رسول الله صلی الله علیه وسلم عن الرجل يقاتل رياء ويقاتل شجاعة ويقاتل حمية أيه أو أي ذلك في سبيل الله. رسول اکرم صلی الله علیه وسلم پرسیده شدند از یک مردی که به خاطر شجاعت جنگ میکند، به خاطر قومش جنگ میکند، به خاطر حمیه یعنی به خاطر عصبیت، تعصب، به خاطر وطن، به خاطر قومش می جنگد و به خاطر ریا می جنگد، کدام این عملها فی سبیل الله است، به خاطر الله است؟ رسول الله صلی الله علیه وسلم میگن هر کسی من قاتل لتكون کلمت الله هي العليا فهو فی سبیل الله، هر کسی که جنگ بکند به خاطر اینکه کلمه الله، دین الله، قانون الله، شریعت الله انمین بالای همه چیز باشد، پس انمین عملش در راه الله است. یعنی کسی که به خاطر الله می جنگد، به خاطر حمایت قرآن و سنت، به خاطر شریعت، این در راه الله است و باقی مانده در راه وطن، در راه قوم، این یگان خیل در راه الله نیست و این شهید نیست، بلکه گمراه مرده است. و اگر به اختیار خودش، به عشق محبتش به این حربی رفته باشد، مرتد مرده است. اما کسی که اکراه به سبب مجبوری به این حربی برده شده باشد، به سبب مجبوری به جنگ برده باشد، این رو ما میگیم البته گناه کرده است، نگریخته است، اما کافر نشده است، عملش کفر است، حمایت دولت کفری کفر است. اما اگر به سبب اکراه برده باشند، این انسان البته معذور است، اکراه است. اما کسی که به خواهش خودش، هوس خودش برای وطنش، برای وطنگویان، تعصب کنان، برای عشق این و غیره می رود، این کافر است. وقتی که میمرد این یگان خیل شهید نشده است. هزارها ملا هم اگر فتوا بدهند که این صوفی ها هستند، طاغوت پرستان و غیره، ما میگیم این شهید نیست، بلکه این مرده در راه طاغوت و شیطان است. Ва инчунин ривоятҳо дар китоби имом Муслим ҳам раҳимаҳуллоҳ бениҳоят ҳадисҳои саҳиҳ зиёд омадааст, ки ҳар касе ки ба хотири таассуб, ба хотири қавм, ба хотири миллатпарастӣ ва ватанпарастӣ амал мекард, ин ба хотири Аллоҳ нест ва дар ин роҳ мурдан ин албатта шаҳид нест. Аъузу биллаҳ. Пас ҳамия маънояш ин асабият аст, ба хотири қабила, ба хотири ҷинс, ба хотири арз, ба хотири ватан, на ба хотири ин ки Аллоҳ ягона худаш ибодат карда шавад. Ҷанге ки Аллоҳ худаш ягона ибодат карда шавад, ба ҳамин хотир бошад, ин фи сабилиллоҳ аст. Касе ки дар ин роҳ аст мемирад, шаҳид аст. Аммо ғайри ин ҳамааш ягон шаҳидӣ нест. Пас суннати Расулаллоҳ зоҳир аст, дин возеҳ аст, тавҳид алҳамдулиллоҳ ошкор аст, ширк маълум аст. Ҳар касе ки гумроҳ мешавад, динро намефаҳмад, аз роҳ бероҳ мешавад, аз китобу суннат дур мемонад, субҳаналлоҳ, ба ҳолаш гирия бикунад, чаро ки касе ки хост метавонад ки ба ҳақ бирасад. Ва ҳатто аз Расули акрам саллаллоҳу алайҳи васаллам ривоят шудааст, ки ман қутила таҳта раятин уммиятин яғзабу лиасабиятин ва ядъу лиасабиятин фаҳува финнар. Ҳар касе ки дар зери байрақи парчами як номаълуме ва дар зери парчами қавмию асабию миллату ватанпарастӣ вафот бикунад, ба хотири асабият ғазаб бикунад ва ба хотири миллатгароию ватангароию асабият даъват бикунад, пас ин аз оташи дӯзах аст. Субҳаналлоҳ. Пас Шайхулислом Ибни Таймия раҳимаҳуллоҳ мегӯянд, ҳар касе ки маънои суханаш ин аст ки таассуб ба қабоил мекунад ва ғайри қабоил, таассуб ба ватан ва ғайри ватан имрӯз мекунад, ҳамаи инҳо дар ҳамин ҳолати таассубаш агар кушта шавад ё бикушад, кушанда ва кушташуда дар оташи дӯзах аст, дар нор аст, мегӯянд. Баракаллоҳ фикум. Пас ҳар як сухан макони худро дорад. Аммо имрӯз ки мегӯянд фалон дар фалон ҷанг вафот кардааст, шаҳид шудааст, дар дифои ватан вафот кардааст, шаҳид шудааст, ҳеҷ балое шаҳид нашудааст. Шаҳид ин ҳукми Аллоҳ аст ва ҳукми Расулаллоҳ аст. Шаҳид касе ки ба хотири дифои дини Аллоҳ, калиматуллоҳ, ла илаҳа иллаллоҳ, барои ин ки танҳо дар замин Аллоҳ парастида шавад ҷанг мекард, ана намин шаҳид аст ва ғайри ин дигар ҳеҷ шаҳиде вуҷуд надорад. Дар роҳи тоғут мурдан, дар роҳи ватан мурдан, дар асабӣ мурдан ин куфр аст ва кофир аст ва оқибаташ нори ҷаҳаннам аст. Баракаллоҳу.